آل محمد، حاضرین مجلس دے صغیرہ کبیرہ گناہ معاف فرما۔ ساݙے والدین دے گناہ معاف فرما۔ ساݙے مرحومین دے گناہ معاف فرما۔ خرم شاہ صاحب دے خاندان دے جتنے مرحومین اس دنیا توں ٹر ڳئے، درجات بلند فرما۔ حاضرین دے مرحومین دے درجات بلند فرما۔ مریضاں شفا عطا فرما۔ مقروضاں نوں غیب توں قرض ادا فرما۔ بے اولاداں نوں ماتمی بیٹے عطا فرما۔ مریضاں شفا عطا فرما۔ ملت دے اسیریں، بے جرم اسیریں رہائی عطا فرما۔ ہر شریف دی عزت محفوظ فرما۔ ہر عزادار دی بیٹی دے نیک نصیب بݨا۔ اس دن دا صدقہ، عالیہ دی یتیمی دا صدقہ، اس گریے دا صدقہ، اس جنازے دا صدقہ، آسمانی آفات توں امان عطا فرما۔ اے زلزلے، بے موسمیاں بارشاں، لوگ پہلے بے حال ہن۔ اللہ رحم فرما، ساݙے گناہ معاف فرما، ساݙے پردے آلے وارث قائم دا جلد ظہور فرما۔ اللہم صل علی محمد و آل محمد۔ دعاواں دی قبولیت اور مجلس دی قبولیت واسطے بآواز بلند صلوات۔ ما شاء الله، لا حول ولا قوة إلا بالله العلي العظيم. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. صلوات. الحمد لله الذي نور قلوبنا بمصائب الحسين. صلوات. والصلاة والسلام على من كان نبيا وآدم بين الماء والطين. صلوات. صاحب التاج والمعراج والبراق والعلم. اسمه منور مقدس مرفوع منقوش في اللوح والقلم، أحمد المصطفى. صلوات. وعلى وزيره وخليفته وابن عمه علي بن أبي طالب أمير المؤمنين. صلوات. زينة المسجد والمنبر، فاتح اللحد والبدر والحنين. میں چاچا امیر دے لقب دہرائن۔ مومن رو پئن خان جی۔ ہے وقت سحری دا رکھ روزہ۔ ہے وقت سحری دا رکھ روزہ۔ تے اتوں وقت نماز قریب ہے، کیوں رک رک ٹردا؟ وچ ویہڑے دے ݙسدن حالات عجیب۔ خضر شاہ جی، آیا۔ خرم شاہ صاحب بانیاں، ماتمیاں، عزاداراں۔ آکھیا رضوان، جیݙا تھکا ہویا ہوویں، وین لازمی سݨاویں۔ جنہاں دی ہائے نکلی ہے، میں ویݨ سمجھا کے سݨائن۔ او میریاں ماواں بھیݨاں سیال آہدیاں، پہلا ویݨ تہاݙے حصے دا۔ پتر نال پیو نہ ٻولے تاں پیو نہ ٻولے، پتر دی نبھدی ہے، گزارا ہوندا ہے۔ پیو جھڑک ݙیوے، پتر رس پوندے۔ 6 6 مہینے گزر ویندن، پتر پیو نال نہیں ٻولیندا۔ اگر دھی اپݨے گھر اچ پئی وسدی ہووے، شیعہ میاݨی آلیو، اپݨے گھر اچ آباد ہووے، بھائی تنویر اللہ صحت ݙیوی، اللہ یاسر تیݙے بیٹے نوں صحت ݙیوے۔ اوکھیاں دعاواں ہر بندہ دل اچ لے کے ٻہوے۔ دھی دے سامݨے زوار صاحب، پیو پریشان چہرہ بݨا کے چپ نہیں ٻہہ سڳدا۔ فطرت ہے، دھی دی محبت پیو نال زیادہ ہوندی۔ خاموش ٻیٹھا ہوئے، پچھدی ہے، نئیں جو ٻولیندا، کوئی پتر لڑیا؟ سیدہ علامت، اللہ مال و صحت والی زندگی ݙیوے۔ میں نوکر ہاں سیدہ دا، پچھدی ہے ہتھ نہ جوڑ، میں نوکر ہاں، نئیں جو ٻولیندا، کوئی ہمسایہ لڑے؟ پیو نہ ٻولے، تریجھا سوال کریندی ہے، بکھا ہوویں، کھاݨا کھواواں، تسا ہوویں، پاݨی پیواواں۔ پیو نہ ٻولے، ہتھ ودھیندی ہے، آہدی ہے، آکھیں تینوں پڳ دھو ݙیواں۔ پیو نہ ٻولے تاں آہدی ہے، بابا لباس دھو ݙیواں۔ سیݨ کلثوم آہدی ہے، افطاری توں بعد بابا ٻولیندا ناہی۔ میں سوال کریندی ہاں، بابا اشارے نال جواب ݙیندا ہے۔ میں پیو نال مصلیٰ وچھایا ہے، ہر دو رکعت نماز پڑھدا ہائی۔ جیڑھے بیت علی دی زیارت، ہتھ کھول کے ٻول یار، اے پریشانی ظاہر کریندن۔ کہیں ویلے حسن دے بوہے تے، کہیں ویلے حسین دے دروازے تے، ول ول بابا عباس دے دروازے تے ونڄ کھڑدا ہائی۔ میں عالیہ نوں بلایا ہے، اساں بھیݨاں بابے دی سحری بݨائی ہے۔ دھی پیو نوں سݙ ماریا ہے، وقت سحری دا، آ رکھ روزہ، اتوں وقت نماز۔ رک رک ٹردا ہے وچ ویہڑے دے، ݙسدن حالات عجیب۔ سادات دی مجلس، میں تاں خیر سید ہاں۔ سوہݨے میاݨی والے، نہیں ڄاݨدا جو مجلس اچ کتنے سید ٻیٹھے کھان جی۔ سیداں توں معافی منگ کے امتیاں توں ہائے دی سݨݨ دے واسطے آہدی ہے، کیوں ول ول ݙیہدا ہے میری چادر۔ یا زہرا، یا سیدہ۔ کیوں ول ول ݙیہدا ہے میری چادر دا، اسلام دا پاک خطیب۔ معلوم ہوندا ہے ساکوں نہیں ہوندی اے عید شوال نصیب۔ بڑے عزادارو، چاچا جتنا انہاں گریہ کیتا، فجر دا رووݨ لڳے ہو۔ علماء دے درمیان کھلوتا، سپیکر والا کوں ٹھیک کر، کمزور ہے سپیکر تیرا۔ آواز ٹھیک کر، میں ویݨ کر لواں۔ گھر جنازہ ہووے خان جی اپݨے، کتنا ہک بندہ ہنجواں نال روندا ہے، 12 منٹ، 14 منٹ، ہنجوں رک ویندین۔ وت جو کوئی سڄݨ آوے جنازے آلے گھر تاں ہائے کریندے ہو۔ جیویں امیر دے جنازے دی انتظار تائیں ہر ذاکر دی واری گریہ کریندے رہے ہو، جنازے آلے گھر حق ایویں بݨدا جیویں تساں روندے ہو۔ اڄ 21 رمضان ہے، 9 ݙینہہ بعد عید ہے، بازاراں اچ رش ہے، تساں دھیاں دا لا کے ودے روندے ہو۔ جیڑھے نوشاد جوان ٻیٹھے ٻیٹھے، رش بازاراں اچ، لوگ عید واسطے لباس لائے رہن۔ ذاکر ودے رکیندن، میں سݨدا رہیا، عید آوے شیعو، عید نہ کریائے۔ میں ذاکر مظلوم دا، بے شک عید نہ کرے، میرے ٻدھے ہوئے ہتھ نہیں۔ اپݨیاں دھیاں نوں عید ضرور ݙیوے، جو دھیاں نوں انتظار ہن۔ بھلا ہووے یار، جیڑھا ہتھ آزاد ہے، جیڑھا امیر دے جنازے تے علی دیاں دھیاں نوں پرچاوݨ آیا ٻیٹھے۔ چاچا پیر شاہ، سارے بندے خان دی مجلس اچ امیر نہیں ہوندے، سارے غریب نہیں ہوندے۔ کوئی کتنا غریب ہووے، او قرض لوے بھائی مار لیندا ہے۔ اے جان اپݨیاں دھیاں نوں عید تے لباس لے ݙیندا ہے۔ ماواں بھیݨاں سیدزادیاں، تیݙے پیکیاں نوں میں سفارش کیتی ہے، عید دی ویاہ ہے۔ اگر پیکے لباس لے ݙیون، عید آلے ݙینہہ نویں کپڑے نہ پوائے، تائیں تاں پیا آہداں ہر دھی دے دل دی آس پئی عید فطر دی، آہدی میں جو کجھ منگساں، میکوں بابا ݙیسی، اے تانگھ دھیاں۔ شیعہ میاݨی آلیا، میں صدق ونڄاں بی بی عالیہ توں۔ میں صدق ونڄاں بی بی عالیہ توں، رہی عید دے ݙینہہ۔ ماء پیو دے نصیب ہو، بھیݨاں دے نصیب ہو۔ اللہ تہاݙا ماتم قبول کرے۔ بڑی روحانیت والی مجلس ہے۔ جنازہ آوݨے، ݙو ڳلاں امیر دے ݙکھاں دیاں۔ وت وت سادات دا حکم ہے، بانی سید ہن۔ میں سادات دی نوکرانی دا پتر ہاں، میں غیر سید ہاں۔ میرے ٻدھے ہوئے ہتھ ہی نے۔ میکوں آکھے نے رضوان، ساکوں ذرا بھی سݨاویں۔ ساکوں خان صاحب عزادار بھردن، آہدن شہادت ساکوں پوری سݨا۔ آندے سال 21 رمضان، شیعہ میاݨی، علی دا جنازہ، قسمت آلے ہوسن جیڑھے جنازے نوں ٻہہ کے روسن۔ اللہ، اللہ ہے قبول، اللہ رحم کرے، اللہ تعالیٰ گریہ قبول کرے۔ اللہ تعالیٰ مرحومین دے درجات، ماء پیو دے نصیب ہو یار۔ اے میں نوکر ہاں۔ پتہ نہیں کتنے ساݙے جہان جیڑھے اڄ کوئے نہیں۔ اللہ انہاں دے درجات بلند کرے۔ جنازہ پیو دا ہووے، سوہیندیاں دھیاں جنازے رکھ کے انتظار کیتی ویندی ہے۔ جیݙے دور دھی رہندی ہووے، بابے دا میت رکھ کے اوہدا انتظار کریندے۔ علی دیاں دھیاں اڄ پردیس اچ ہو ڳئین یتیم۔ او پئی پردیس آئی، اے ہی پردیس ہے، کوئی لاہور اچ آسی، کوئی شام، کوئی بقیع۔ مرحبا، مرحبا، ادعوکم یا سیدہ۔ اللہ اوکھیاں دعاواں مستجاب فرماوے۔ ہتھ کھولو، پریشانی ہے تو مالک دور فرماوے۔ اللہ، کوئی بے اولاد ہے تاں ماتمی ݙے، کوئی مریض ہے تاں صحت ݙے، کوئی پردیس ہے تاں محافظت فرما۔ میں نہ، اللہ تہاݙے مریضاں کوں صحت ݙیوے۔ اللہ، جو مومن پریشان ہن، انہاں دیاں پریشانیاں دور فرما۔ مولا دا جنازہ، ڈھیر سارے مومنین شاہ جی اوکھیاں دعاواں ذمے لائین۔ اللہ تہاݙیاں دعاواں مستجاب فرماوے۔ رسول خدا ݙس چھوڑیا ہئی، 40 ہجری ہوسی، ماہ رمضان ہوسی، کوفہ ہوسی۔ یا علی، کوفہ تیری اولاد نوں راس نہیں آوݨا۔ یا علی، ماہ صیام، 19واں روزہ، توں مسجد اچ ونڄ کے چراغ ٻلیسیں تے چراغ بجھ ویسی۔ تاں برکتاں رحمتاں والا مہینہ ہے۔ علی چن ویکھ کے رنے۔ حسن پچھیا، اے او نشانیاں جیڑھیاں رسول خدا نے امیر کائنات نوں اپݨی زندگی ݙسیاں۔ میرا بابا اے روایت نہیں پڑھدا، آخری وقت رسول خدا امیر کائنات دی پیشانی تے بوسہ لے کے آکھیا، تینوں مسجد اچ ضرب لڳسی۔ اتھائیں ݙسیا، 40 ہجری ہوسی، کوفے دا شہر ہوسی، مسجد کوفہ ہوسی، دوران سجدہ تیرا قاتل تیکوں ضرب مریسی۔ امام نے امام حسن نوں ݙسیا، دھیاں پتر رنے، سارے دھیاں پتر سحری افطاری دی دعوت ݙتی۔ عادل امام فرمایا جو علی دی مرضی ہے، میں اے ماہ رمضان بتول دی اولاد کول گزاراں۔ اے میرے امام نے انتخاب کیتا، بھئی میری اپݨی مرضی ہے، میں اے سیدہ دی اولاد کول گزاراں۔ بھئی تے اور عادل امام ذاکر جیویں احوال پڑھدن، اعتراض نہیں۔ بھئی علی روزے ونڈے، پنج حسن دے، پنج حسین دے، اے احوال ہے۔ روزے نال بیٹھے ہو، معصوم دی شہادت، امام دی شہادت ہے۔ بس اتنا آہداں، عادل امام دی تقسیم ݙیکھ، 18واں روزہ اوں دھی دے گھر افطار کیتس جیندی اولاد کوئی نہ۔ دھیاں پیاریاں ہوندیاں۔ پتراں نالیں کمر دھیاں ڈھیر پیاریاں ہوندیاں۔ جنہاں دیاں ہن، اللہ نیک نصیب بݨاوے۔ سچی ڳالھ ہی نے، دھیاں نہیں رویندیاں، دھیاں دے نصیب رویندے، دھیاں دے ݙکھ رویندے۔ چاچا، اللہ دشمن دی دھی دے نیک نصیب بݨاوے۔ کہیں دی بیٹی واسطے دعا منگسیں نا، تیکوں اپݨی واسطے نہ منگݨی پوسی۔ کہیں دی دا سکھ چاسیں، تیکوں اپݨی دا نہ منگݨا پوسی۔ اللہ دشمن کوئی ناموس دا ݙکھ نہ ݙے۔ بزرگو، عزادارو، ڈھیر سارے عزادار، چݨے ہوئے عزادار، جیڑھے اڄ دا ݙینہہ ݙاہویں توں گھٹ کوئی نہیں وے۔ ادھے توں ڈھیر بندیاں دے کالے کپڑے۔ تساں کہیں غریب مومن کول اڄ دا روزہ ودھاوݨ لڳے ونڄائے، غریب ہووے، ݙیہاڑی دار بندہ ہووے، اوندے گھر ونڄائے نا، اوہی تہاکوں ست کھاݨے ݙیسی، مرغن کھاݨے ݙیسی، ست ست قسم دے پھل دسترخوان تے رکھسی۔ ہک شربت نہ ہوسی، ست قسم دے شربت ہوسن۔ انہاں نے آ جلے دھی ترائے شئیں رکھیاں نا، اور علماء توں تسلی کرائے۔ نمک، جو دی روٹی، مولا دی پسندیدہ غذا، ہک پیالہ دودھ دا۔ تساں تاں ݙکھ سݨ کے روندے ہو نا۔ علی افطاری ویکھ کے رونے، دھی دے سامݨے رونے، دھیاں تاں اداس چہرہ نہیں ویکھ سڳدیاں۔ میری سائیں، بابا رونے کیوں؟ فرمایا، کلثوم بیٹا، کدی تیرے پیو ہک وقت ترائے کھاݨے کھادے؟ جݙاں بی بی ݙٹھا ہے جو بابا نمک نوں کھاݨا پیا سݙیندا ہے، سائیں نمک چاوݨ لڳی۔ فرمایا، نمک رکھ چا، دودھ چا لے۔ دھی منت کرݨ لڳ ڳئی، بابا دودھ نال روزہ ودھا، جو روزے دار نوں تریہہ لڳدی ہے تے میں تے تیرے سامݨے رکھیا ہے۔ اے ہݨ تیری قسمت ہے، میکوں نمک چاوݨ ݙے۔ ݙاڑھی امیر دی پھس ڳئی۔ پہلا راز دھی تے ظاہر پئے کردن۔ پہلے تاں ڳلاں امام حسن نال کردے رہے نا۔ اے 18ویں روزے دی افطاری توں بعد جیڑھا پہلا راز دھی نوں ݙسیا نے، آہدن، بیٹا، میری قسمت ہے تاں گھر رکھ، استعمال نہ کریں۔ فجر ویلے تیرے پیو دا ہک مہمان آسی۔ میں تیرے بھرا عباس نوں بھیجیساں، ایندا شربت بݨا کے۔ تیرے واسطے۔ ایݙا ڳل پچھ۔ بسم اللہ بھائی حسنین۔ سائݨ آہدی ہے، بابا مصلیٰ چھوڑ ݙیندا ہئی۔ کہیں ویلے حسن دے بوہے تے، کہیں ویلے حسین دے بوہے تے، کہیں ویلے عباس دے دروازے تے۔ ہک پہر رات دا ایسا آئے جو بابے آسمان تے ݙٹھا ہے، لڳدا انج ہئی جیویں بابا آسمان تے تارے کھڑا ڳݨدا ہووے۔ میں کول ڳئی ہاں، اے ݙوجھا راز ہے۔ آخری رات، اے جیڑھیاں شب قدر دیاں راتیں اعمال پئے کردے ہو، سائݨ آہدی ہے، میں کن ونڄ لائے، بابا پیا آہدا ہئی، اے رات گواہ رہویں، 63 سال دی زندگی اچ ہر رات علی تیکوں دھمدا ݙٹھا ہے، کدی تئیں میکوں ستا ݙٹھا ہے؟ میں سمجھ ڳئی ہاں، کوئی تاں بھائی عون راز ہے جیڑھا بابا میرے تے ظاہر کرݨا چاہندا ہے۔ جتھے جتھے شاہ صاحب ویندے رہن، اے جلال پور بگھڑے توں میرے بھائی، فقط امام دے جنازے چ جتنا کہیں دا لڳ ہووے، سید جو جنازے دا اہتمام کیتا، لڳدے آوݨے۔ تساں پریشان ہو ڳئے ہو۔ تساں ݙٹھا ہوسی، جنازے پڑھیوݨ توں بعد قبرستان دے رستے تے ہی اگر کوئی سڄݨ لیٹ آوے تاں بندے رکھدن، کفن دے بن کھلیندن، وکھیندن۔ توں تھک ڳئے تاں میں قریب توں ویݨ تے کرے۔ بزرگو، اللہ صحت والی زندگی ݙیوے۔ سیدہ تہاݙا پرسہ قبول کرے۔ جتنے عزاداراں ہائے کیتی ہے، اکھ دا وضو کیتا ہے، تساں ساہ کڈھو، ساہی واسطے۔ میں جنازہ، میرا دل ہے جو گریے اور ماتم اچ برآمد ہووے۔ اگر عام گھروں، میرے تیرے گھروں جنازہ خاموشی نال نکلے، اپݨے نہ روون، اتوں آیا کوئی نہیں روندا۔ اور اگر جنازہ گھروں ویݨاں نال نکلے، ترائے دیہاڑے بھائی عمار اس دروازے تے لوگ مذاق نہیں کردے۔ انہاں دا نقصان وݙا ہویا ہے، کل تک اے روندے رہے، انہاں دے سامݨے ہسݨا نہیں۔ بھلا ہووے، بھلا ہووے۔ پر اس امام دا جنازہ پتراں چائے۔ امام زمانہ کوں مکاݨ ݙیوݨ واسطے ہر بندہ جنازے کوں چاوے نہ تاں زیارت کیتے بغیر گھر نہ ونڄے ہا، اور اوکھی حاجت منگ کے ونڄے ہا۔ اولاد نہ ہووے، کوئی قیدی ہووے، کوئی مریض ہووے، کوئی پردیس وچ ہووے۔ اچھا، ڈھیر مومنین دے بچیاں دے امتحان چل رہے ہیں، اللہ کامیابیاں ݙیوے۔ ٻالیں دعا ذمے لائیے۔ مالک ساکوں کامیاب کرے، اللہ بھائی دی دعا مستجاب کرے۔ جھولی پھیلا قریب توں، ہک روایت تے ہک ویݨ۔ چاچا، بی بی آہدی ہے، 4 سال کوفے آئیاں، وسدیاں پئیاں سے۔ 4 سال بابا مسجد ویندا رہے، علی ساری زندگی دا روزے دار ہے۔ اڄ بابے سحری توں بعد جیڑھی مسجد دی تیاری کیتی ہے نا، بابے تبرکات انبیاء زیب تن کیتے، نانے دی عبا، نانے دی دستار، نانے دا عصا۔ بابا مسجد ٹرݨ لڳے، سارے صحن گھر اچ پالتو بدکاں، مرغابیاں۔ 4 سال پہلے میں کدی انہاں دی رات نوں آواز نہیں سݨی۔ اڄ انہاں پر پھیلا لین، گردناں لمبیاں کر لئیاں، انہاں چیخݨا شروع کیتا۔ میں شور سݨیا، میں جو دھی ہم، میں آکھیا بابے نوں پریشان پئیاں کریندیاں، ونڄ کے مرغابیاں جھڑک ݙے کے ہٹیندیاں۔ دھی آلے دی بیساکھ تاں ہائے نکلسی۔ سیݨ آہدی ہے، میں جھڑک دا ارادہ کیتا ہے۔ امام بابا پیا آہدے، بیٹا، جھڑک نہ ݙیویں۔ بابا تینوں پریشان پئیاں کردیاں۔ علی آہدے، پریشان نہیں پئیاں کردیاں، اے نوحہ پئیاں پڑھدیاں۔ امام بابا، امام بابا، توں پرندیاں دیاں ٻولیاں سمجھیندا ہیں، دھی نوں نہیں ݙسیندا، مرغابیاں نوحہ کیڑھا پڑھے؟ علی، اے تیسرا راز بیٹی نوں پئے ݙیندن، اے مرغابیاں پئیاں آہدیاں، دھیاں جو منگائیاں نی، پردیس اچ انہاں دے وال رکھا۔ یا سیدہ، یا زہرا، بڑا ہی امیر ہے یار۔ یار تساں علماء ذاکرین توں کثرت نال سݨی ہوسی اے روایت۔ ہک مرغابی جو عبا پکڑی تے علی مولا چھڑائے، بھائی حسنین، بھائی جان، فرمایا، میں اے مرغابی جیڑھی میری عبا پکڑی ہے، ایدے اچ پیغام ہے، حسن نوں میری طرفوں آکھیں، میرے گھر تے مصیبت آوݨ آلی ہے۔ جیݙی وݙی مصیبت ہووے، انہاں دے داݨے دا خیال کرے۔ اگر خیال نہ کر سڳو تاں انہاں نوں آزاد کر چھوڑیا۔ اے رحم دل امام، اے بیٹی نوں وصیت کر کے مسجد ݙو ٹرݨ لڳے۔ آہدن زنجیر اڑی، شعراء بڑے ایدے اتے شعر لکھے، بڑے خطباء سجا کے روایتاں بیان کیتیاں۔ بھئی لوہے دی کنڈی وی آکھے، یا علی تیرا قاتل موجود ہے۔ پھر بھی مولا مسجد وچ آئے، کنڈی چھڑیندا کھڑے۔ جیڑھے زیارت کر آئے ہو بیت علی دی، جیڑھا گھر وچ دروازہ ہئی نا، اوہدے اچ ہک قدم مسجد اچ تے ہک ہئی ویہڑے اچ۔ تساں تاں سݨ کے روندے بیٹھے ہو۔ دھی دے رووݨ دی آواز امیر امام دے کناں تے آئی ہے۔ علی رک ڳئے۔ دھی ساری رات، بابا تیرے گھر مہمان رہیا، ݙس کے مسجد جا رہیا، رنی کیوں ہے؟ شیعہ میاݨی آلے آہدی ہے، بابا میں نہیں، میری کن پچھے زینب۔ مینوں آہدی ہے جݙاں ماں جیندی ہئی، میں ماں دے حلے تے ونال ٻلیندی ہئی۔ اڄ پردہ بݨا، میں کوئی بابے نال ڳل کریندی۔ سیدہ راضی ہوئی، جیندے ہتھ ماتم دی لکیر ہووے۔ علی آہدے ٻول میری شرماں والی دھی۔ آہدی ہے بابا، ساری زندگی سکدا رہیا ہیں جو میرے نال عالیہ ٻولے۔ بابا لک لک دھی دا قرآن سݨدا ہاویں جو میری عالیہ دا لہجہ کیسا ہے۔ علی آہدے سچ ہے؟ آہدی ہے بابا، اڳے توں سکدا رہیا ہیں، اڄ میں منت کرݨ آئی۔ یا زہرا، یا سیدہ، اللہ کرے سمجھا کے امیر دی طرف پڑھ لواں تو گریہ تے ماتم کر لویں۔ بھائی جان، بھائی چا کے بندے اپݨے جنازے تے ویݨ کریندے۔ علی آہدے خیر تاں ہے؟ آہدی ہے بابا، خیر کوئی نہیں۔ جیڑھی رات گزری ہے، میں چراغ ٻلیندی ہم، چراغ بجھ ویندا ہے۔ بابا میکوں نندر نہیں آندی، میں مصلیٰ وچھائے، میں رات مصلے تے گزاری۔ بابا میں تہجد پڑھی ہے، میری مصلے تے اکھ لڳ ڳئی ہے۔ بابا میں ݙراکلا خواب ݙٹھا ہے، دھی تعبیر پچھݨا چاہندی ہے۔ علی آہدے کیڑھا خواب؟ آہدی ہے بابا میں ݙٹھا ہے نانے دا تاج لتھا ہویا ہے، اماں دے وال کھلے ہوئے، آہدی ہئی زینب پردیس چلو۔ سارے شامل ہووو یار، جیڑھے روزے دار ہو، جنہاں نوں احساس محسوس ہو ڳیا، روزے دار امام دی شہادت کھڑا پڑھݨ، جیلے ضرب لڳی ہے، علی روزہ رکھ کے مسجد اچ آئے۔ آہدن 18 پتراں ابن ملجم دی کیویں جرات پئی جو علی نوں ضرب مار ݙے؟ فرمایا، حسنین۔ جی بابا۔ فجر دی نماز تساں عالیہ دے حجرے اچ، مولا مسجد اچ آئے۔ علی چراغ ٻالیا ہے، رسول ݙسیا ہئی، پہلی دفعہ چراغ بجھ ڳیا ہے۔ علی دوبارہ ٻالیا ہے تے صفاں سدھیاں کیتیاں۔ حرامی منہ دے بھر ستا ہویا، پیر دی ٹھوکر ماری۔ اٹھی شیطان آلی سنویں ݙسائے، اللہ دی نماز دا اول ویلا ہے۔ شاہ جی اس تلوار کنڈ پچھے لکائی ہے، علی آہدے نہ لکا، میں تیرا چنڳا امام ہاں۔ متاں سمجھیں علی راز نہیں ڄاݨدا۔ بھلا ہووے، بھلا ہووے۔ شاید کہ ساریاں بندیاں میرا لفظ سمجھیا ہی نہیں۔ اے علی دے عدل دا تقاضا ہے۔ او قتل دا ارادہ لے کے آئے، علی اونوں وارننگ کھڑا ݙیندا ہے۔ آہدے ہݨ ہی باز آ ونڄ، جہنم خرید کر رہے ہیں۔ او کمینی قطامہ، اس لالچ ݙتا ہئی حق دا، شام والے دی سازش ہئی۔ اس حاکماں ہر اچ علی دا سر طلب کیتا ہئی۔ میرے مولا فرمایا، تیرے نال دھوکا پئی کریندی ہے، تیں 1000 درہم دا زہر لیا ہے، 1000 درہم دی تیں تلوار لئی ہے۔ میں علی ویہندا رہیا، اوندے کول ٻہندا رہیا، تلوار اڳ تے گرم کریندا رہیا، زہر نال ٹھریندا رہیا۔ ہݨ ہی باز آ ونڄ، میں تیرا چنڳا امام۔ منگ لوے آ یار، جیندی اوکھی حاجت ہوئے۔ زیادہ توں زیادہ 3 یا 4 منٹ، میں جنازہ سٹݨ لڳا۔ شیعہ بیانی آلیو، جس ڳل توں مسجد وچ دوڑیا ہے، علی فرمیندے، 4 سال ہو ڳئے میں کرسی تے ٻہندیاں، میں عادل امام ابن ملجم، کدی توں میرے کولوں کوئی شے منگی ہووے، میں تینوں خالی ولایا ہووے، او ناراضگی تیرے دل وچ ہووے؟ آہدے نہیں مولا۔ سید آہدے جے میں خالی نہیں ولایا، میریاں دھیاں دا کیڑھا جرم؟ آہدے پردیس وچ میری زینب دے وال۔ اے میں علماء دے درمیان کھلوتا، میں اتنا وضاحت نال تاں پڑھیا ہے۔ سید ٻچے ہن، شاہ صاحب دے پتر بھتریے، آہدے ہن ذاکر، قسمت نال ساݙے گھروں مولا دا جنازہ برآمد ہووݨا ہے۔ اساں سید آئے، بانیان چوں آئے، کوئی سطر مرضی دی پڑھے نہ پڑھے، ساݙی پچھلے سال دی حسرت ہے۔ سانوں دو جملے علی دی اذان دے سݨاویں۔ ہکی رمضان ممبر تے جھوٹ ٻولا، میں وارثاں دا مجرم بݨاں۔ دو اذاناں جنہاں پردیس اچ عالیہ دے وال کھلائے۔ ہک امی دی سحری علی دی اذان، ݙوجھا دائی دی دھائی علی اکبر۔ یا سیدہ، یا زہرا، اللہ ماتم قبول کرے۔ او جان روزے دار امام مسجد کوفہ دے محراب وچ اذان دا پہلا کلمہ دہرائے، اللہ اکبر۔ بڑے حوصلے نال میکوں اذان دے نال نال ݙکھ پڑھݨ ݙیوایا۔ علی دی اذان پہلی تاں ڳل ہے، زمین آلیاں سݨی، آسمان آلیاں سݨی۔ میرا بابا پڑھدا ہا، حوراں سݨی تے وال کھل ڳئے۔ ملائکاں سݨی تے تسبیحاں رک ڳئیاں۔ ملتان آلیو، زمانے سݨیے، جیویں دھیاں سݨیے، پہلے سݨیے۔ بتول دیاں دھیاں ہک ٻئے دے ڳل لڳ ڳئیاں۔ ساتھ سارے ماتم کرائے، آہدی اے بابا اذان ݙے رہے۔ لہجے توں لڳدا ہے بابا روندا کھڑا، یا سیدہ۔ تساں برداشت ہی نہیں کرݨا سیدہ دا، انہاں برداشت ہی نہیں کرݨا۔ جیڑھے سید ٻچے جنازے دے کول نہ لڳے جاویں، میں سݙیساں تاں جنازہ لہہ آسو، پہلے نہ لہہ آوے۔ زیادہ پڑھ ڳیاں، اذان ختم ہوئی ہے، عزادارو، سحری رک ڳئی، نمازی مسجد ٹرݨ لڳے۔ علی توحید دی گواہی ݙتی ہے، اشہد ان لا الہ الا اللہ۔ لاہور آلی دوڑی ہے، زینب دے حجرے چ آئی ہے۔ آہدی ہے، ڳالھ دے سر تے ماتم کرو جو علی دے سر تے ضرب لڳی ہے۔ بھیݨاں دے نصیب ہوون جیڑھیاں بھیݨاں تیری خوشی ویکھن۔ پیو ماء دے نصیب ہوون جوانیاں ماݨو۔ اللہ تہانوں نظر بد توں بچاوے۔ اذان ختم ہوئی، نمازی مسجد توں ٹرین۔ علی نوافل شروع کیتی ہے، ݙوئی رکعت رکوع کیتا ہے۔ بھائی جان مسجد وچ دوبارہ آیا ہے، علی پہلا سجدہ کیتا ہے، تلوار بے نیام کیتی ہے۔ سورج میاݨی والیا، ݙوئی رکعت، ݙوہاں سجدہ، سبحان ربی الاعلیٰ و بحمدہ۔ ہݨ رووݨ نال وی سر تے ماتم ضرور کرے۔ علی سر چاوݨ لڳا ہے، حرامی ݙوہاں ہتھاں نال تلوار ماری ہے۔ عمامے دے ݙو ٹکڑے ہوئے، ایرا تائیں مسجد ہل ڳئی ہے۔ جبرائیل سجدہ چھوڑے ہے۔ یا زہرا، حوصلے نال، حوصلے نال، سارے سر دا ماتم کرو، پر جذبات تے کنٹرول کر کے جتنا کر سکدے ہو ماتم۔ علی پڑھیا ہے، بسم اللہ و باللہ علیٰ ملۃ رسول اللہ، فزت بالکعبہ۔ علی قسم چائی ہے، یا جبرائیل سجدہ چھوڑا ہے، پراں دا ماتم کریندا ہویا علی دے صحن دے اتوں گزرے۔ آہدے قد قتل امیر، یا زہرا۔ ماتم سارے کرو، ماواں سیدہ دیاں۔ او جوانا، موت دا اعلان ہوئے، ہر کوئی سݨدے۔ جیویں گھر والے بیان سݨدے، انج کوئی نہیں سݨدا۔ پورا محلہ چپ کر ویندے۔ اس گھروں وینا دل جے گھر دا جنازہ ہوندا ہے۔ جبرائیل دا اعلان ہر کوئی سݨیا ہے، جیویں دھیاں سݨیا ہے، کہیں نہیں سݨیا۔ زینب دے وال کھل ڳئے۔ لایا سو جنازہ، ترائے بھیݨاں حسن دے بوہے تے نہیں ڳئیاں، حسین دے بوہے تے نہیں ڳئیاں۔ ترائے بھیݨاں عباس دے دروازے تے آئیاں۔ آہدیاں سݨینداں، حلقہ بݨا کے سر دا ماتم کرو، جنازہ سہاؤ، ہر دھی دے